اللهم صل على محمد وعلى محمد، یا الہی رحم فرما دو محمد مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کر دو خدا کے واسطے، یا الہی تو سخی تیرا سخی دربار ہے، ایک نگاہ کرم و ہم سب کا بیڑا پار ہے، یا اللہ اے کرونا جی آفت ساڈے تے آئی ہوئی مسلمان دا، یا اللہ نو دفع دور کر دے، یا اللہ نو دور کر دے، یا اللہ پاکستان نو محفوظ فرما، آمین سم آمین۔